ናይሎሚ መጽናዕት መጽሐፍ ቅዱስና ካብ ሮሚ ምዕራፍ 2 ካብ 14-29 ይዝኸውን መጀመርታ ካብ 14-29 ዘሎ መኸንብወይ ድሓር እግዚአብሔር አምላኽ ኣብ ልበይ ዘትረፎ ክዛረበሎም ዘለኒ ነጥብታት ክዛረበ ማለት ከምዚ ይብል እቶም ሕግ ዘይብሎም አሕዛብ ህሊናኦም እናመስከረሎም ሓሳቦምን ናሓድሕዱ እናተኻሰሰ ወይስ እናተኸላኸለ እቲ ግብሪ ሕጊ ኣብ ልቦም ጽሑፍ ምዃኑ የርኢ ኣለውሞ ነቲ ኣብ ሕጊ ዘሎ ብባህሪኦም ተደሪኾም ካብ ዝገብርዎስ ንሳቶም ሕጊ እንተዘይብሎም እኳ ንርእሶም ሕጊዮም በታ ከም ወንጌል ገይሩ አምላኽ ነቲ ምስጢራት ሰብ ኢየሱስ ክርስቶስ ዝፈርደላ መዓልቲ ከምኡ ክኸውን እዩ ግናኸ ንስኻ አይሁዳዊ እንተ ተባሃልካ ብሕጊ እንተ ተኣመንካ በአምላኽውን እንተ ተሃበንካ ፍቓዱ እንተ ፈለጥካ ኣብ ሕጊ ተመሪሕካውን እቲ ቁኑዕ መርሚርካ እንተ ፈለኻ መራሒ እውራት ኣብ ጸልማት ንዘለው ብርሃን ምዃንካውን ብርእስኻ እንተ ተኣመንካ ንስኻ ንኣያሹ መለበሚ ንቆልዑ መምሕር ኣብ ሕጊ ምስሊ ፍልጠት ሓቅን ዘለኻ ኢኻ እምበኣርሲ ኣታ ንኻልእ ትምህር ንርእስኻ ኣይትምህራን ዲኻ ኣታ ኣይትስረቕ ኢልካ እትሰብኽ በዓልኻ ዶ ትሰርቕ ንስኻ ኣይትዘሙ እትብል በዓልኻ ዶ ትዝሙ ንስኻ ጣዖት እትፍንፍን በዓልኻ ዶ ቤተ መቕደስ ትሰርቕ ከምቲ ብሰርኹም ስም ኣምላኽ ኣብ ማእኸል ኣሕዛብ ይጽረፍ እዩ ዝብል ተጻሒፉ ዘሎ ኣታ ብሕጊ ትምካሕ ሕጊ ብምፍራስካ ዶ ንኣምላኽ ተሕስሮ ኣለኻ ግዝረሲ ሕጊ እንተሓሎኻ ትጠቅም እያ እሞ ሕጊ እንተፍረስካ ግና እታ ግዝረትካ ዘይግዝርተ እያ ትኸውን እምበኣርሲ እቲ ዘይግዙር ነቲ ሕጊ ዝደልዩ ስርዓት እንተሓለወ እቲ ዘይምግዛሩ ዶ ከም ግዝረት ኮይኑ ኣይቁፀረሉን እዩ እቲ ካብ ባህሪው ዘይግዙር ክነሱ ሕጊ ዝህሉ ንኣኻ ብፊደልን ብግዝረትን ሕግን ተፍርስ ክፈርደካ እዩ ብዝርአ አይሁዳዊ ምዃን አይሁዳዊ ኣይኮነን እሞ እታ ብዝርአ ኣብ ስጋ ትግበር ግዝረቱን ግዝረት ኣይኮነትን እቲ ብውሽጢ አይሁዳዊ ዝኾነ ግና ንሱ አይሁዳዊ እዩ እታ ግዝረት ከዓ ግዝረት ልቢ ብመንፈስ እምበር ብፊደል ኣይኮነትን እቲ ንዕዶውን ካብ አምላኽ እምበር ካብ ሰብ ኣይኮነን ይብል እዚ ክፍሊ እዚ ካብ ናይ ዝሓለፈ ሰሙን መጽናዕትና ዝቕጽል ዘሎ ክፍሊ እዩ ኣብ ዝሓለፈ ሰሙን ምሳና ዝነበርኩም ካብ ቁጥሪ 1-13 ርኢና ነርና ሎሚ ድማ መቐጸልታናቱ ኢና ንርኢ ዘለና ሐዋርያ ጳውሎስ ከምቲ ኣብ ዝሓለፈ ሰሙን ዝረኣናዮ ከምኡውን ሕጂ ኣሕዋትና ክገልጽዎ ከለዉ ክንሪኦ ከም ዝጸንሕና ሐዋርያ ጳውሎስ ኣብ ምዕራፍ 2 ጸቂጡ ዝዛረበሉ ሓሳብ እንታይ እዩ እንድሕር ኢልና ግቡዛት ኣይትኹኑ ዝብል ሓሳብ ወይ ድማ ብዛዕባ ግብዝና እዩ ኣብ ናይ ዝሓለፈ ሰሙን መጽናዕትና ብዝተኻለና መጠን ክንሪኦ ፈቲና ነርና ሎሚ እውን ቁሩብ ንመእተዊ ክኾነና ነቲ ካብ ቁጥሪ 1 ክሳብ ቁጥሪ 3 ዘሎ ሓሳብ ተመሊስና ክንሪኦ ደስ ይብለኒ ናብዚ ናይ ሎሚ መዓልቲ መጽናዕቲ ክኸይድ ደልየሲ ስቕኢለ ናብ ቁጥሪ 1 ሓሳብ ተመሊሰስ ክሪኦ ከም ዘለኒ ኣብ ውሽጠይ ስለ ዝመጻኒ ተመሊሰ ከም በሓድሽ ካብ ቁጥሪ 1-3 ዘሎ ሓሳብ ክንሪኦ ደስ ይብለኒ ቁጥሪ 1 ቁጥሪ 2 ከንብብ እሞ ድሓር ናብ ናይ ሎሚ መዓልቲ ሓሳበይ ብኡ ገይረ ከኣትየ ማለት እዩ እንታይ ይብልሲ ስለዚ ኣታ እትፈርድ ሰብ ዝኾንካ እንተኾንካ ነቲ ትፈርዶስ ትገብሮ ስለ ዘለኻ በቲ ንኻልእ ትፈርዶ ንርእስኻ ትኹንን ኣለኻ እሞ ምኽንያት የብልካን ንሕናሲ ኣብቶም ከምዚ ዝበለ ዝገብሩ እቲ ፍርዲ ኣምላኽ ሓቂ ምዃኑ ንፈልጥ ኢና ይብል ኣብዚ ሐዋርያ ጳውሎስ ኣስሚሩ ክዛረበሉ ደልዩ ዘሎ ሓሳብ ብዛዕባ ምፍራድ ወይ ዘይምፍራድ ኣይኮነን ቅዱሳን ከም ዝሓለፈ ሰሙን ዝበልና ኣብዚ ሐዋርያ ጳውሎስ ኣስሚሩ ክዛረበሉ ደልዩ ዘሎ ሓሳብ ብዛዕባ ግብዝና እዩ ዋላ ሕጂ ሐዋርያ ጳውሎስ ካብ 14-29 ዘሎ ሓሳብ ክዛረብ ከሎ ብዛዕባ ግብዝና እዩ ዝዛረብ ዘሎ ትዛረብ ግን ዘይትገብሮ እንድሕር ኮይንካ ግቡዝ ኢኻ ሓቀይደ ቅዱሳን ስለዚ ኢኻ ተመሊስና ክንሪኦ ከም ዘለና ተሰሚዕኒ ማለት እግዚአብሔር ይመስገን አሜን ኣብዚ እቲ በደል ምፍራድ ኣይኮነን ቅዱሳን ምፍራድ ኣይኮነን እቲ በደል እቲ ዓብ በደል እቲ ዝፈርድ ሰብ
ካብቲ በደል ነፃ ዘይኮነ ክነሱ ንኻልእ ሰብ ምፍራዱ ወይ ግብዝኑ እዩ ትበደል ቅዱሳን ኢየሱስ ክርስቶስ አትሪሩ ዝተቃወሞ ብተደጋጋሚ ጸቂጡ ዝዛረበሉ ዝነበረ ሐሳብ ግብዝና እዩ ኣብዚ ዘመን ኣብ ዘለና ክርስቲያን ድማ ግብዝና በቃ ኣብ ህይወት ነፍስ ወከፍ ዝረአይ ነገር እዩ ይመስለኒ መንፈስ ቅዱስ ተመሊሰ ብዛዕባ ዛ ሐሳብ ክዛረብ ዝደለየ በዚ ቃል እዚ ከም ዘይተሓጸብና ስለ ዝፈለጠይ ዋላኳ ተሰቢኽና እንተሓለና ገና እቲ ግብዝናና ስለ ዘይሓደገና እዩ መንፈስ ቅዱስ ደጊመ ክዛረቦ ደልዩ ዘሎ ርግጸኛ ያነ ንጎ ተስኤ ናብ ቁጥር 14 ከይተደለኹ ኣይከኣልኩን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ጎይታ ከምታ አንቶ ዮባ ዝበሎ ቃሉ ክልእኸና ከሎ ክፍውሰና አሜን መጽሐፍ ቅዱስ ብግልጽ እንታይ ዝብለና ቃሉ ለአኸ ፈወሶም ካብ ጥፍአት ጉድጓድ ድማ አድሓኖም ይዝብል ስለዚህ ሎሚ ዝልቀቀልና ቃል ከድሕነና ይኮኹንንና ይኮነን ዝመጽ ኢየሱስ ጎይታይ ዘይተሓጸብና እንድሕር ኣለና በዚ ቃል እዚ ተሓጺብና በዚ ንሰምዖ ቃል ተሓጺብና ጸሪና ናብቲ ዝቕጽል ምዕራፍ ንኸይድ አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ሐዋርያ ጳውሎስ ብግልጽ ኣብዚ ምዕራፍ 2 አታ እትፈርድ ሰብ ማንነትካ ብዘይገድስ ዝኾንካ እንተ ኾንካ ነቲ ትፈርዶስ ትገብሮ ስለ ዘለኻ በቲ ንኻልእ ትፈርዶ ንርእስኻ ትኹንን ኣለኻ እሞ ምኽንያት የብልካን ኢሉ ኣብዚ ትርጉም በቲ ንኻልእ ትፈርዶ ንርእስኻ ትኹንን ኣለኻ ዝብል ቃል አጸቢቑ ክርዳኣና ክኽእል ኣለዎ ቅዱሳን በቲ ንኻልእ ትፈርድ ንርእስኻ ትኹንን ኣለኻ ማለት እንታይ ማለት እዩ ኣነ ከምዝን ከምትን ስለ ዝገበርኩ ነዚ በደለይ እዚ ፍርዲ ግባኣኒ ይልካ ባዕልኻ ትእመን ኣለኻ ማለት እዩ ምኹናን ርእስኻ ትኹንን ኣለኻ ማለት በደልካ ትእመን ኣለኻ ማለት እዩ ንበደለይሲ እዚ መቕጻዕቲ ይግባኣኒዩ ኢልካሲ ንርእስኻ ዝተፈርዳ ኣለኻ ይዝብሎ ዘሎ ቅዱሳን ይርዳኣኩም ኣሎ ሓደ ሰብ ክሕሱ ከሎ እንድሕር ረኺብናዮ እሞ ስለዚ ሓሰወ እዚ ንዚ ነገር እዚ ይግብኦ እዩ ኢና እንድሕር ነቲ ዝሓሰወ ሰብ ፈሪድናዮ እሞ ንሕና ሓሰውቲ እንድሕር ኮይና ንሕናውን ሓሰውቲ እንድሕር ኮይና እቲ ፍርዲ ኣብ ልዕሊ እቲ ሓደ ዝፈረድናዮ ፍርዲ ንሕና ንባዕልና ንፈርዳ ኣለና ዘ ሴም ታይም ማለት እዩ ሓደ በደለኛ ቅዱሳን እንድሕር በደሉ ተኣሚኑ ኣለኹም ዶ ምሳይ ሓደ በደለኛ እንድሕር በደሉ ተኣሚኑ ኣብ ቤት ፍርዲ ኸይዱ በደሉ እንድሕር ተኣሚኑ እቲ ፈራዲ እንታይ ዝገብር እንድሕር ኢልና ብቐጥታ ንበደሉ ይምጥን ይዝብሎ ፍርዲ ዘመሓላልፈሉ ሓቀይ ዶ ቅዱሳን ኣብ ቤት ፍርዲ ኣቲኹም እንድሕር ኮይንኩም እቲ ፈራዳይሲ ቅድሚ ምፍራዱ እንታይ ዝገብር በደለኛ ዲ ኣይኮነን ዘጻሪ እንድሕር እቲ በደለኛ ምዃኑ ተኣሚኑ ወይ ድማ በቲ ዘጻረይዎ ምጽራያት በደለኛ ኮይኑ እንድሕር ተረኺቡ ንበደሉ በቐጥታ እንታይ ዝገብሩ ንበደሉ ይምጥን ዝብሎ ተፈራዲ ፍርዲ መሓላልፈሉ ምክንያቱም በደለኛ ምዃኑ ወይ ባዕሉ ስለተኣመነ ወይ ስለዘረጋገጹ ማለት እዩ ንርእስኻ ምኹናን ማለት በደለኛ ምዃንካ ምእማን ማለት እዩ ኣለኹም ዶ ቅዱሳን ሓደ ሰብ ክንፈርድ ኮለና እሞኻ ንሕና ኣብ ከምኡ ንሕናኻ እሱ ዝገብሮ ነገር ንገብር ክነስና ክንፈርድ ኮለና እንታይና ንገብር ዘለና በደለኛታት ምዃንና ኢና ንእመን ዘለና at the same time ነዚ በደልናዚ እዚ ፍርዲ እዚ ይግባኣና ኢና ንብል ዘለና ኣብዚ እቲ ዝፈርድ ሰብ ከመይሊ ንርእሱ ዝኹንን ዘሎ ወይ በደለኛ ምዃኑ ብተዘዋዋሪ ዝእመን ዘሎ እንድሕር ኢልና ነቲ ዝፈርዶስ ይገብሮ ስለ ዘሎ ማለት ንሱ ባዕሉ ካብቲ ንኻልኦ ዝፈርደሉ ነገር ነፃ ስለ ዘይኮነ ማለት እዩ እግዚአብሔር ቅዱሳን የእንትናና ምስተውዓልናን ይኽፈቶ አሜን ዶ እዚ ዘለናዮ ዘመን ሴንሲቲቭ ዘመን እዩ ብጣዕሚ ተኣፋፊ ዘመን እዩ ጎይታ ክመጻሉ ተቃሪቡሉ ዘሎ ዘመን እዩ ኣነ ንስኻትኩም እንሲ ክሳዕ በቃ ኣይተዳለና እንታ መርዓት ኣይተዳለወትን ነታ መርዓት ዘዳሉ ስብከት ከማን ኣይስበኽን ዘሎ ኣብ ጉባኤታትና ኣነ ንስኻትኩምን ተሓጻጺምና ጸሪና ይኮንና ንጽበዮ ዘለና ተዳሊና ከማን ኣይኮንና ነቲ መርዓውና ንጽበዮ ዘለና ነፍስ ወከፍና ንገዛ ርእስና ኣብ ከምዚ ኩነታት ንረኽባ ኢና ብዛዕባኹም ኣይፈልጥኔ ንርእሰይ ግን ይረኽባ ክፈርድ ከለኹ ረኽባ ክኹንን ከለኹ ረኽባ
كم يجيرو خمس جبر كبل رخباء قدوسان نخالو اوت مفرات أو نبل معاسين دهر إلنا حدا نجزار سنا نتمتلو عين خحلونا خلوي اللهم دوم ساي حدا سب كم مفرات أو زبل نابرو زجبر هيوتو زمرح معاسين دهر إلنا نجزار سوز تمتلو عين خحلو خلوي كلا أيد ما محرت أملاخ زبز حالنا بمحرت أملاخ ننبر سبات كم زخونا كنفلت كلنا ينا كم مفرات أو نبل محرت أملاخ زبز حالنا سبات كوينا تذكروا ديهم قدسان تذكروا ديهم أوانجيل يوحنس نزخف لزي كاتن أخوله قويتا يسوس كريستوس ناوانجيل يوحنس معرف شمونت وسيدوني كاب قطر حادث عصرت حادث زولو حساب قويتا يسوس نتا صحافتن فريساويانن مش شفراتاتهم كتزمو خولا رخيبنا يلوم الناقفو نابو هزوم مازموت وسابيت تذكروا ديهم قدسان قويتا يسوس اتوم نموت زفرد واسبات اتي بزعب ازبلو نجر إلوم كسعزو الدقو زقبرو نجر انتاي اندحر إلنا تقت إلو نتزبلو نجر مسمعيو تتحاهيزو قويتا ولا حانتي تبقى بلن موسى كمزيلو نايو موسى كمز عزيزو نايو كمزي أزا مسألة قوال بأمني تجفاقت موت هاللوا يزبل تحقنا همو يزبل إلوم بزح تزاريبهم مسودو حد زغبرو نجر انتاي اندحر إلنا قدسان ازي very important حسابي ززارب زلوهو نقرب دقائق يعنتم كابتا سبيتي على العلم نجزارسهم كم زتموتي جيرو قويتا يسوس كريستوس نسخاخه انتاي تبل بزعبازي موسى حقه يبنالو اتحق دما زا سبيتيا تموتي زبل سلازي بتنا موسى حقي زا سبيتي كتموتي زغبا نسخاخه انتاي تبل كزمو يا ترخيبا كزمو يا ترخيبا سلازي نسخا انتاي تبل مسبولو قويتا يسوس كريستوس حدا نجر جيرو لو مزمستو على زناب هيوتنا يمصا لو مغزيابير نز نجر زي اب لبنا يحتمو نقرب دقايق قويتا انتاي جيرو مسيلكم يا انتم كابتا سبيت على العلم نجزا رسوم كم زطمتو جيرو كبرن قويتا يكون نفس وكفهم امني اب ايدو نفس وكفسر امني اب ايدو اتيرو زنبرسب يا انتم كابتا كتزمو ترخب السب مثل علو مانم كاباتاتهم كفردا بقع خمزي اللفليتهم أمانهم دربيهم حدا بحدا خيدهم إذا نموت تفردت نفسي نخلهم ممحار خوينا قدسان قويتا كرسعو زي كألو تمرتي إيو مهيروهم قويتا نزل عالم كرسعو زي كألو تمرتي لسن مهيروهم أنا نسخاتكم من كابزن مهارو زلنا عاب تمرتي قالو نسخان تايو كابزن مهارو زلنا كابز خفلهن مهارو زلنا تمرتن تايو كم مفراد نقطب نجزع رسنا زتمت ماننتي حلونا كوم دحر غيرنا ترايو كابنا اغزابير فردي نمولق قدسان إذا تزمو ترخبت سبيتي كم تحققوا لك اعتم صحافتن فريساويان زبلوو بدار بأمن ختموتي زقبا نيرو أبزي تبدل أب تفرد زي كونس أبتم فرادوي اتي فردي تستوهابهم فردي تغكل فرديو جن السي كونا نتتأقم تموت اي كونا نتتأقم اتتأقم ازوم سوا زموتو خنصوم نتاكت زموز ترخب السبيتي كمزا نساتهم زميهم زي فولتو كمزا بحاتيهم زي فولتو كمزا بديلهم زي فولتو امني ابلع لزا سبيتي ملعالومي تبدل قويتا نزي نجر زيهم كريو غيروهم قدسان ازوم سبات حدا بحدا ملق النابولو كاب قد يسوس زوطو سلمنتا اندحر إلنا قويتا يا انتم سلز خفت اللهم محرت اكزابير دو كم زبلهم سلزر ايومي اللهم دوم ساي نجزع رسوم كفتشوا خلو كفردو زي كونس محرت كابت زمحر املاح كلمنو خمزلوهم سلستردقهم يوم نفس وكفهم حدا بحدا كاب قد يسوس كيدو
لوم እግዚአብሔር ነቶም አብዘይ ቦታና ኾፊልና እንፈርድ ሰባት ምሕረት እግዚአብሔር ዘዘንጋዕና ሰባት ምስቱ አልና ይክፈቶ የእንትላን ልቦናና ይብርሃይ ሎም ነዝና ጽናዓኹ ሙሉ መዓልት ብዛዕባ ዝነገር ዘይ ከሰላስል ውዕለ ሙሉ መዓልት ብዛዕባ ዝነገር ዘይ ከሐስብ ውዕለ የእንትናስ ከካብት ንፈርዶ ሰባል ኢልናስ ከናባና ንግበረሎም መዓልቲ የእንትና ካብቲ ኢድና ንጥቆመሉ ሰብ ወይ ድማ ንጥቆመላ ሰበይቲ አልዒልና ናባናስ ከንጠምት ሽዑ ክሳዕ ክንዴ ጎዶሎ ከም ዝኾንና ንፈልጥ ክሳዕ ክንዴ ብምሕረት እግዚአብሔር ደው ዝበልና ሰባት ምዃንና ክንፈልጥ ኢና ሽዑ ሎሚ ነጽንዖ ክፍሊ ዝምህረና ኣብ ትምህርቲ ቅድሚ ምፍራድና ንርእስና ክንምርምር ከም ዘሎና እንተ ዘይኮይኑ እቲ ቁኑዕ ፈራዲ ኣምላኽ በቲ ዝፈረድናዮ ክፈርደና ከም ዝኾነ ይዝኽፍል ዝምህረና እዛ ክትዝሙ ተረኽበ ሰበይቲ ከም ትግብኦት መውት ዝግብኣ ነይሩ ኣነ ንስኻትኩምን ልክዕ ከምዛ ሰበይቲ ብበደልናን ብሓጢኣትናን ክንመውት ዝግብኣና ነይሩ እንተኾነ እቲ ብምሕረት ሃብታም ዝኾነ ኣምላኽ ምሕረቱ ስለ ዘፍሰሰልና ምሕረት ኣብ ልዕሊ ፍርዲ ስለ ተመከሀት ብሂወት ኣለና ሓቅደ ይኮነን ቅዱሳን بهيوت مهلاونا ناتين ناتاتكومن منم اجام يبلون ناتك اجام زلو خاي مسلكا ناتك اجام زلو خاي مسلكي بهيوت مهلاونا ناتين ناتاتكومن منم عينت ابركتو يبلون يسوس هيوتو سلا زحابنا هيوتنا سلا زقصلو انا بهيوت زلونا سلازي نزا كبرت هيوتنا اخبيرنا نحزا بعلنا كنفرد اي نغبر كفرد موليقناس مليسنا سيطان ناب منقرا قروي خطونا ينفقدلو قدسان هاري نجر كريكم سلازدلوخي نزو كله زنجركم زلخو اتوم لومي نفردوم زلونا سبات كمزازا موت زغبا ازنبره سبيتي امو غويتا محرت زغبرلا بمحرتو كمبرا زفتوه ناب غويتا مسمصو غويتا محرت كغبرلوم بمحرتو خمبروم يخئل يقدسان توم تمالي زفردنا لومي مسانا يملخو ديلون توم تمالي نتقاوملهم زنبرنا لوم اغلغلت ديكونون إذا خنريات أنا سبيتي أب إيدي توم تشكانات مسودقات كنبري زبل تسفانقان أين بران هيوتا خقصل زخاله أبت بمحرت أملاخ زخون يسوس بمحرت حبتام زخون يسوس بممتعايو ناي نفس وكفنا هيوتون بتمساسالي كومو مالت أبتي محار قويتا سلازمات أناينا بمحرتو ننبر زلنا سلازي كمتيك الأملاخ قدمي جزيون مانم ايتفردو زبلنا محرت تقبلنا بمحرت املاح ننبر سبات مخانا فليتنا كم مفراد نقطب كل سان نفسنا ابناي فرد منبر تقميت عن دحر رخيبنا هيوتنا نفتش نملس كابتناي فرد منبر نورد قدسان سلازي حواري باولوس اب قطر خلتن تايلوم نحناسي ابتوم كم زباله زغبرو تفرد املاح حق مخانو نفلطينا إلو إذا مالت انتاي مالتي نزفرد سب محرز زبحال يلبون مالتي سلامنتاي اندحر إلنا نايكزابير قال بقلتي مهارت محرت كروخ بيوممو انتايلو بوصو عانيم سلزبل مالتي ابتوم كمز زباله زغبرو اتفرد املاح حق مخان نفلطنا خبل كولو انتاي مالتيو محرت نتوم محرت زغبرو مبر ابتوم بدفرت نسبا زفردو وي غبوزات فردي ايكونن اتفرد املا حقي مالت بزفردو كفردوميو مغنياتهم زوم سبات بعلو محرت كاب እግዚአብሔር ከይቀበሉ ኣብ ገዛረሶም ማዕጾ ስለዛዓጹ ማለትይ ሓደ ምሳሌ ከነግረኩም ቅዱሳን ትዝክሩ ወዲኹም ቅዱሳን እቲ ንጉስ አለቅ ገንዘብ ዝእውዶ ነይሩሲ بزح جنزب زقودو زنبر أماتيوس 18 إسران حدن زلو حاري باولوس حوي تبدل النسي كندي جيزي محرت كجبرو ليلو مسحته قويتا يسوس كريستوس بمثالي زنغروم حجيسي أبون دحرينا اتسابتي محرت تقبلونو نيرودا أي تقبلن اتي نغوس دايك ساعة تخفل انتا إلو بقى أب اسر بيت أتوو أبز ساقيو أتوو إلو فرينو نيرو
دحر ግን ኣብ እግሩ ወዲቁ ምሕረት ምስለመነ እቲ ንጉስ እንታይ ገይሩ ምሂርዎ ንሱን ሰበይቱን ኩሎም እዮም ናብ ባርነት ናብ እስር ቤት ክዋሃቡ አዚዙ ነይሩ دحر نخلهم محرت جيرو الله محرت مسكبر لهم قرم مسكده 100 دينار ديو 100 سيلفر زحابو سب مسرخبه حانيقو انت جيرو وبلنا حانيقوس ابيت ما اثرتي ياتيو وبلنا اللهم دو مساي ابيت ما اثرتي اذا سبزي لك السو زنبرلو لك خمتناتو سيتويشن ينيرو محرت تقبلو محرت يقبر نيرو تزبزح نجر تحدي يقول له خنسو اتاني اشتيك حد جاي كاله وشيدو ابيت مع اسرتي اتيو كم تتاريخ تفلطو توم سبات حريقوم نت نغوس نغيرو موت زغبرو تنغوس انتاي غيرو قدسان محرت غيرو له ماليسو محرت غيرو له دو محرت براكتيس نزي يقبر سب محرت زي نزي لمعمل سب محرت زبحال يبلون قدسان مصحف قدس بقلص نغيرو ناي محرتي محرت كرخبو يوم يزبل نحنا محرت تزيخونا كاب اغزابير محرت اين قبلنينا زبز حسب اب سيول غيزي ادميو زمانو زحلف سلامنتا اندحر إلنا زوم مويتهم جهنم بصينا سيول بصيحنا مصينا زبولو سبات تي زبز حسب كاب بيتسبوم اب سيول زرخبو انتاي سلامنتا اندحر إلنا امنت سلا زينبورو يكون محرت سلا زينبورو يقرا زي بلو سبات سلا زنبورو يم اب سيول ادميهم زحلفو زلو قدسا محرز زي مقبار محرت كم زي تقبل ويدما ناي محرت عفدقة قبل عليها معصاو مالتي قدسان لك تزغبورو نجر مس نجر ونت نغوس حريقو حد نجر يحاتيتو مش انا مسلمن كان محرت غيرلكا مش اب اغري مسسجدكا اب اغري مسودكا كل عداخا تزبزح عداخا مش غديفلكا يلو اموس خاص نزن اشتي نجر مغبار سئن يلو بلتي كمتا نزي سبز فرد كايو نسخاون كومو رخبايلو كاتو خلو نري قدسان زبزح محرتنا تقبلنا زلنا نحنا نجدد كابتوم نفردوم زلنا سبات نحنا زجدد نجر زجبرنا سبات نجر جن محرت زبزحنا سباتنا እግዚአብሔር ይመስገን ስለዚህ محرت ኤክሰርሳይዝ ክንገብር ከም ዘለና እዩ ሎሚ መንፈስ ቅዱስ ዝዛረበና ዘሎ محرت ዘይገብር ሰብ ቀጥታ ሲኦል ይዝከይ قطتا that's it ምንም محرت ዝባሃል ነገር የብሉን ቅዱሳን thank you ዮባ አብ ከቁጥር 35 ከይድና ህነንብ ኮለና እንታይ ይብል አታ አብቶም ከምዝ ዝበሉ ዝገብሩ ትፈርድ ባዕልኻውን ትገብሩ ሰብ ካብ ትፍርድ አምላኽ ትሞልእ ዶ ይመስለካ ማንም ክሞልእ አይክእልን ቅዱሳን ሕጁን ነግረኩም አለኹ እቲ ምፍራድ አይኮነን ጸገም እቲ ጸገም ዘሎ ንስኻ ነፃ ዘይኮንካ خنስኻ ንሰባት ትፈርድ ምህላውካይ ወይ ካህያውነት አምላኽ ናብ ንስኻ ከም ዝስሕበካ ሰዓን ምፍላትካ ኣብቲ ህያውነትን ጸዋር ምዃኑን አቅልንዶ ትነራ ኣለኻ ግናኸ بترخان بزي من السح لبخان نتب بمعالت قطع مقلاج قنع فرد أملاخ زورد قطع أبرئسخات اكب عالو خايب لنا حجون نفسه كفنا قلت متان كخون اتم فراد يكون نتبدل اتزفرد سب ابتمساسالي بدل كله يفرد بمحلاوي يتبدل سلازي حاده كم مفراد نقوطب كالا ايدما نتي متان نحنا بنسحا نابقو متان كن ملسيلو ابانا زرقيو حياونت نعنا مصوارو عقلون عيننا عقو قدسان قويتا سلتعاقسنا قويتا بمحرت يتمتنا سلزولو نت محرتو نت حياونتو نتي نعنا مصوارو سي عيننا عقو دحر ازي كله محرت ازي كله مقاس ازي كله مصوار مستودأ قطع اب فردي واب هيوت كازمت قطع املاكنا بهيوت كازمت سلازي زاناي محرت افدق تخفيتا خولاتهم كن ملز زلنا لو مخن ملس يغبانا يقدسان سلازي خايو كاب قدر 6 10 املاك
ንነፍስ ወከፍ ከም ግብሩ ከም ዝፈድዮ ነቶም ሰናይ ናገበሩ ተዓጊሶም ግርማን ክብርን ዘይጠፍእን ዝደልዩ ናይ ዘለዓለም ህይወት ከም ዝህቦም ነቶም ንዓመፃ ዝእዘዙ እምበር ንሓቂ ዘይእዘዙ መሻረውቲ ግና ቁጥዐን መዓትን ከም ዝወርዶም እከይ ንትገብር ዘበለት ኩላ ነፍሲ ሰብ ድማ ጭንቀትን ጸበባን ክወርዳ ከም ዝኾነ በንጻሩ ድማ ሰናይ ንዝገብር ዘበለ ሁሉ ድማ ግርማን ክብርን ሰላምን ክወሃቦ ከም ዝኾነ እንደገና ድማ አምላክ ገጽ አድልዎ ከም ዘይሎ በግልጽ ዝነግረና ዘሎ ናብ ናይ ሎም መጽናዕትና ክንምለስ ኮለና ካብ ቁጥር 14-15 እንታይ ይብለና እቶም ህግ ዘይብሎም አሕዛብ ህሊናኦም እናመስከረሎም ሓሳቦምን ንሓድሕዱ እናተኻሰሰ ወይ እናተኸላኸለ እቲ ሕጊ ግብሪ ኣብ ልቦም ጽሑፍ ምዃኑ የርእየሎሞ ነቲ ኣብ ሕጊ ዘሎ ብባህሪኦም ተደሪኾም ካብ ዝገብርዎስ ንሳቶም ሕጊ እንተዘይብሎም እኳ ንርእሶም ሕጊ እዮም ይብለና ኣብዚ ሐዋርያ ጳውሎስ እንታይ ዝብል ዘሎ እንድሕር ኢልና ዋላ እኳ አሕዛብ ልክዕ ከም አይሁድ ኣብ ኢዶም እተጻሕፈ ሕጊ እንተዘይብሎም እቲ ግብሪ ሕጊ ኣብ ልቦም ጽሑፍ እዩ ነዚ ከረጋግጸልና እንታይ ኢሉ ሓደ ህሊናኦም ይምስክረሎም ኣሎ ካልኣይ ድማ እቲ ሓሳቦም ንሓድሕዱ ምክሳሱ ወይ ምክልኻሉ እቲ ግብሪ ሕጊ ኣብ ልቦም ጽሑፍ ምዃኑ የርእዩ ክብል ከሎ ንሪኦ እግዚአብሔር ይመስገን አሜን ዶ ንሕና ናብ ጎይታ ካይመጻና እኮ ሕማቅ ክንገብር ኮለና ንፈልጥ ነርና ክንሰርቅ ኮለና ስርቂ ሕማቅ ምዃኑ ንፈልጥ ኢና ክንሕሱ ኮለና ሓሶት ሕማቅ ምዃኑ ንፈልጥ ነርና ኢና ክንዝሙ ኮለና ዝሙት በቃ ሕማቅ ከም ዝኾነ ንፈልጥ ኢና ተርዲኹም ንቅዱሳን እዚ ማለት እዩ ኣብዚ ሐዋርያ ጳውሎስ ዝዛረቦ ዘሎ ክብሪ ንጎይታ ይኹን ነዚ ከረጋግጸልና እንታይ ኢሉ ሐዋርያ ጳውሎስ ሓደ ህሊናኦም ይምስክረሎም ኣሎ ኣብ ውሽጦም ዘሎ ኮንሽስ ናቶም ኖ ይብሎም ግደፍ ይብሎም ኣይትግበር ይብሎም ካልኣይ ድማ እቲ ንሓድሕዶም ምክሳሱ ወይ ምክልኻሉ ማለት እቲ ኣብ ውሽጥና ዘሎ ክርክር ማለት እዩ ግበር ኣይትግበር ዝብል ማለት እዩ እዚ ንባዕሉ ሲ ብጽሑፍ ተዘይተዋሃቦም ሲ እዚ ንባዕሉ ሕጊ እዩ ንሳቶም ንባዕሎም ሕጊ እዮም ስለዚህ ምንም ምኽንያት የብሎም ይን ይዝብል ዘሎ እግዚአብሔር ስሙ ይባረክ ኣብ ቁጥር 16 እንታይ ይብለና በታ ከም ወንጌል ገይሩ አምላክ ነቲ ምስጥራት ሰብ በኢየሱስ ክርስቶስ ዝፈርደላ መዓልቲ ከምኡ ክኸውን ኣብዚ ሐዋርያ ጳውሎስ ብዛዕባ ናይ መወዳእታ ፍርዲ ዝዛረብ ዘሎ እቲ ልብን ኩላሊትን ዝምርምር እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ ወዱ ገይሩ ናይ ነፍስ ወከፍ ሰብ ሓቀናን ግብርን ክፈርዶ ምዃኑ ኣብዚ ዝዛረብ ዘሎ ሰባት ንኢየሱስ ክነጽግዎ ከለው ንኢየሱስ ብምንጻጎም ንኢየሱስ ብዘይመቕባሎም ኢየሱስ ዘይኮነስ ባዕሎም ንባዕሎም እዮም ንነፍሶም ዝፈርድዋ ዘለው ተርዲኹምኒ ካብ ፍርዲ ክመልቁሉ ዝኽእሉ ካብ ፍርዲ ከምልጡሉ ዝኽእሉ ካብ ሞት ናብ ህይወት ክሰጋገሩሉ ዝኽእሉ ዋጋ ተኸፊሉ ነቲ ዝተኸፍለልካ ዋጋ መቕባል ዘይመቕባል ናትካ ጉዳይ ብዘይ መቕባልካ ኣብ ልዕሊኻ ዝወርድ ፍርዲ ኣምላኽ ኣይኮነን ዝፈርደካ ዘሎ ባዕልኻ ንባዕልኻ ኢኻ ትፈርዳ ዘለኻ ብኸመይ ሰብ ንገዛእ ርእሱ ዝፈርድ እንድሕር ኢልና ነቲ ፍርዱ ዝወሰደ ጎይታ ነቲ ናይ ሓጣት እድኡ ዝኸፈለ ኢየሱስ ነቲ ሞቱ ዝሞተ ኢየሱስ ብምንጻጉ ነቲ ዝሞተሉ ጎይታ ብዘይ መቕባል እዩ ዳስ ዋይ መጽሐፍ ቅዱስ እቲ ወዲ ዘለዎ ህይወት ኣለዎ እቲ ወዲ ዘይብሉ ድማ ህይወት የብሉን እቲ ቦዱ ዝኣመን ናይ ዘላለም ህይወት ኣለዎ እቲ ቦዱ ዘይኣመን ግና ብዘይ ምእማኑ ድሮ ተፈሪድዎሎ ዝብለና ቅዱሳን ምናልባት ሎም መዓልቲ ክትሰምዑልኩም ናብ ዙሩም ዝመጻኹም ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም ናይ ግል መድኃኒኹም ዘይተቐበልኩም ሎም መዓልቲ ናይ መድኃን መዓልቲ ስለ ዝኾነት ምሳኹም ክንጽሊ ምሳኹም ክንመርሓኩም ብጸሎት ብጣዕሚ ደስ ይዝብለና ነቶም ቆብዕ ጌርና ዘለና አድሚናት ህያብ ኢዮብ ምንጪ ከምኡን ካልኦት ኣሕዋት ትፈልጥዎም ክትሓቱ ትኽእሉ ኢኹም ክንጽልየልኩም ደስ ይዝብለና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናይ ዓለም መድሕን ንሱ እዩ ሞይቱልና ንሱ እዩ ተቐጥቂጡልና ንሱ እዩ ህይወት ይቡና ኢየሱስ ክርስቶስ ጎይታ ካብ 17-29 እንታይ ይብል ግና ከንስኻ አይሁዳዊ እንተ ተባሃልካ ብሕጊ እንተ ተኣመንካ
بأملاخ أنت تحبنكا فقادو أنت فلتكا كاب حق تماهير كاون تقونع مرمير كان تفليخا مراحي أوراتات سألمات نزلو برهان مخوان كاون برئسها أنت تأمنكا نسخا نعايشو ملبامي نقول ممحاري أب حقون مثل فلتات حق انزلو كايها انبقارسي أتان خالد مهر نرئسها يتمهران ديها أتا يتسرق إلكا تسبخ بقال خادو تسرق نسخا يتزمو تبل بقال خادو تزمو نسخا تعقو تتفنفن بقال خادو بيت مقدس تسرق كمت بسرخم سم أملاخ أما أخل أحزاب يتصرف على زبل تتصحيف زولو أتا بحق تمركح حق بمفراس كادونا أملاخ تحسروا علوها جزرتسي حق التحلوخات تكمع أمو حق تفرس كاغنا تا جزرتكا زي جزرتي هتخون ام بارس زي جزرنت حقي زدليو سرعات انتحلوه زي مجزارو دو كم جزرت كوينو يقصرلني اتي كاب بحريو زي جزر كنسو حق زهلو نعها بفيدلن بجزرتن حق نتفرس كفردكاي بزرعي ايهوداو مخان ايهوداوي ايكونن مو اتا بزرعي ابسغات تجبر جزرتون جزرت ايكونتن اتي بوشت ايهوداو زخونه جنا نسو ايهوداوي اتا جزرت كا جزرت لب بمنفس ينبر بفيدل ايكونتن اتن عدون كاب املاخين بركاب سب ايكونن لنا حواري باولوس ابزنتاي كريوم دلي زولون دحر إلنا بحق ممكح جن كا نتي حق زي محلاو واغا زي بلو كم زخوني كريوم دلي زولو قدسان ابزي كم تابز حلف سومون تنكيفنا يو زحلفنا ايهوداويان كم زاب قطري 10 شمونتن تتصحيفو زولو بحمشت نجر أزيم يحبونيا ويمكحيا اتقدامي ايهوداوي بمخانهم أزيم يمزحبونو اتخالاي دما بحق مئمانهم حق سلازلوهم بطعم يمزحبونو بقى نحنا منقدنا ترايو ناب اكزابير زبط احنا تراينا نكزابير نفلطو اكزابير ناسنايو نايقلنايو إلهم يحبونيا سالساي دما بقى بأملاخ محبانهم بقى يهوي ناتناي جابر ناتناي ترابا اي دما نفعاد املاخ نفلطينا سلو زبلو بقى بزي يحبونيم حامشاي دما بحق زمر حسابات بمخانهم بطعميم زحبونو سلازي خايو حواري باولوس بزعبات زحبونو لو نجر كزاربهم كله ايهوداوي انتبلكا بحق انت تأمنكا بأملاخون انت تحبنكا فؤاد انت فلتكا كاب حق تماهير كاون تقنع مرمير كان تفلخا إلو أب كله اندحراس تويلكم لقدسان انت نابلغ زارب كله نريو من البات تفقدنايو لعلي شدشتا جزي وشوعات جزي انت نابلغ كزارب كله ينا نريو اتي انت زبل قال انت اذا ملاختنا اندحر إلنا كفت سمو خمزلوي كونديشنالي انت زبل قال كونديشنالي انت فتسيمكا انت غيركا انت which means غيرمو مالت يكون مراته ايهود ناي ايهود امنت طرايو تقنع نابابو زبصح منغدي لهم يمزامن ايهوداويان بفلاي بزعبا ሃይማኖት بجكو ማንም መምህር ዘሎ አይመስሎምኒ ሐዋርያ ጳውሎስ ኮነ ኢልዩ እናና ጻጸረ خምህሮም ኮሎ አብዝንርኢ ዘለና كابوتر أسر شعاتك سايسرا كينا هنا نبب كولنا نزينا نري مراحي أورات أبسألمات نزلو برهان مخان كوم برئسخا أنت تأمنكا نسخا نعياسو ملبامي نقولو ممحر أبحقون مثل فلتات حق نزلوكا إيخايلو نجيروم أبزون إتا أنت تبلقال أي حدقان حجون إتا أنت تبلقال أنت غير كايو أنت فتسيم كايو زبل ملقتي زلوهم which means إزوم سبات جنا حاري باولوس بقلت إزاري أمزلون تاي كم زي فتسم وي كم زي قبر وي اتكزابي هير كهونو إلو زمدبهم ويدما زفاليهم كمو ينبرو يلون نزي خري أمدلي زلو حاري باولوس كابو زر إسران حدنكسا إسران 4 كيد داخل نبب قولنا انتاينا نمهار اندحر حدا حقي بمحلا وي بمفتسام زأمن كوينو اتي مئزاز فتسو مئزاز كخون كم زلو وي زمهرنا انتاي لوسي امبارسي اتان خالة تمهر نرئسخا اي تمهران ديها اتي تمهرو تمهرتسي
ንኣኻውን ኣፕላይ ከም ዝገብር ፍለጥዩ ንኣኻውን ይምልከተካ ከም ዝኾነ ዝምልከተካ ከም ዝምልከተካ ፍለጥ ዝብሎ ዘሎ ክትምህር ኮለኻ እናገበርካ መሃር ዝነበርካሉ ነገር መሃር ይዝብል ዘሎ እናሰረቅካ ይትስረቅ ክትብል ኣይትኽእልን ኢኻ ይዝብሎ ዘሎ እናዘመኻ ይትዘምኹ ክትብል ኣይትኽእልንኻ ክትብል ትኽእል ኢኻ ግን ስብከትካ ባዶ ይዝኸውን ማቴዎስ 5 إسرا and 48 تنتابل سي تصدقهم كاب صدق صحافت فريساوያን أزيو انت زي بزحه نام منግስተ ሰማያት ከቶ አይተአቱን ይኹም ኢለ ነግረኩም አለሁ እምበአር ከሰማያዊ አቦኹም ፍጹም ዝኾነ ንስኻትኩምን ፍጹማት ኩኑ ይብል ኣብ ገላትያ 3:10 ተውን ነፍስ ወከፍ ነቲ ኣብ መጽሓፈ ተጻሒፉ ዘሎ ሁሉ ክገብሮ ዘይጸንዕ ርጉም ይኹን زبل صحف يموتهم كاب جبر هج زبلوا كلهم أبتحت مرقوم يميزبلنا اندحر بحق تصدق يتبل كوينكا اندحر بحق تمكح اندحر كوينكا نتي حق مو زيت بفتصم إزاز زيت إزازو كوينكاسي أبتحت مرقمي زلكا زلها تصفاي بالكاني زبلهم زلو نتهم أيهود حواري باولوس كم يجيرهم يمسمع أملاح زتصرفوا اندحر إلنا قدسان نتي زبلوا بزي مقبارومي حقيقة قدسان لومون بزوحاتي ناسم أملاخ نتصرف سبات لعلتن الزاربو النقابرو وي هيوتنا يمزريو مبزحتنا ببزحي مفلات تقصي سبات نماري خز مسلنا قومي يزمسلو سبك تقصي سلازة تقصي كابزة فترات كساب رئيس لازة قلتة نتقال سلا بتنتن عبيلو سلازة تزاربة بك أبوو سبات زمارخ يزمسلو نو سبات اتنطقصو ወይ ነጣقصو ጥቅስ ዘይኮነ ህይወትና ይዝማረኹም ቅዱሳን እትንዛረቦ ቃል ርዝነት ዝህልዎ ነቲ ንብሎ ንገብሮ እንተ ኮይና ጥራዩ እንተ ዘይኮይኑ እትንዛረቦ ቃል ኣብቶም ሰማዓቲ ዘምጾ ምንም ለውጢ ኣይክህልውኒ ሓደ ሰበኽቲ ዘገርም ምግላጽ ዋላና ተዛረቡ ኣብ ህይወትካ ምንም ነገር ካይኮነ ይኸይድ قاليهم كا بتوكل ويتقرنيا زي زاربو خونو خوليهم كورتا خونو خوليهم كمز أنا زاربو زلهو صبو كي زاربو خوليهم جن حادق على تزاريبهم لبخاتنكف مخختبل قلتيف كاتم مارخ سلام انتاي اندحر إلنا تلوت انتاي اندحر إلنا كاب هيوت زلقاقن كاب فلتت نلاقون فلالي سلازخونه سلاز فلت كات سبخ تغليخا هيوتكا جن قارسكا تب كل خاطر بفلي إخبار سومي باره هيوتنا يزارب بفلاب زمود أتازمن إخبار يدق فنامي لعلتن الزاربو تي ننبرو هيوت يزارب إخبار بزي باره خنا نفسه كفنا كابسان عموشن ساتران شعتن تايبل جزرسي حقي انت حلوخات تكميامو حقن تفرس كاغنا تا جزرت زي جزرتي اتخون امبارسي اتي زي جزور نتي حجز دولو سرعات انت حلوه اتي زي مجزارو دو كم جزرت كوينو اي قصرلوني اتي كاب بحري زي جزور كنسو حجز حلونا اها بفيدلن بجزرتن حقن تفرس كفردكاي بزرع يهوداو مخان يهوداوي كوننمو تا بزرع بسغا تجبر جزرتون جزرت ايكونتن اتي بوشت يهوداو زخونه غنا نسو يهوداوي اتا جزرت كا جزرت لبي بمنفسيا امبر بفيدل ايكونتن اتي نعدون كاب املاخ امبر كاب سبا يكونن نبل اتي جزرت انتاي زملكتنا انتو يوب بزوح تزاريبي بزعبازي انا غن حنت حساب كزارب اتي جزرت انتاي زملكت نايكدان سبات مخانومي امين دو ازي نايزل عالم كيداني يلو اغزابير مس ابراهام زعاتو كيداني اغزابير يو نابراهام نعون ابيتو نزلو كغزرون كاب تاسعات جميرو دما ازي بقى كم حقي هيبو مالت كيدا ملكت كهون هيبو مالتي حوارب اولوس كن ابزنتا يزبلوم زلو مغزاركم طرا اخول ايكونن ناي كيدان سباتينا مبال اخول ايكونن نحنا ناي دق ابراهامينا مبال اخول ايكونن دق ابراهام مخوانكم بنابراكم اريو بهيوتكم اريو بكايداكم اريو بقى سلستا غزركا
ወዲ አብርሃም በቃ ኪዳን ወዲ ኪዳን ስለዝበልካ ወዲ ኪዳን አይትኸውንን ኢኻ ግዝረት ዝጠቅም ሕግ እንተሓለኻ ማለት ከም ፍቃድ አምላኽ ተተመላለስካ እዩ እንተ ዘይኮይኑ ከም ተሐዋርያ ጳውሎስ ዝበሎ እታ ግዝረትካ ዘይግዝረት ያ ትኸውን ምግዛርካ ሲ ኣብቲ ኪዳን አምላኽ ኣይተወካኒ ዝብሎ ዘሎ እግዚአብሔር ኣብቶም ኪዳን ዝኣተወሎም ዝለቆ በረኸት ኣይረኽበካን እዩ ምክንያቱም ካብ ኪዳኑ ወፃኢ ኢኻ ትነብር ዘለኻ ወዲ ኪዳን እንድሕር ኮንካ ልክ ከምቲ እቲ ኪዳን ዝኣተወልካ አምላኽ ከምኡ ፍጹም ኮንካ ትነብር ክትክእል ኣለካ እንድሕር ብሕግ ትመላለስ ኮንካ ማለት ከምቲ እግዚአብሔር ዝደለየካ ኮይንካ ክትመላለስ ኣለካ ኢሉ ይዛረቦም ዘሎ እቲ ዘይግዙር ድማ ነቲ ሕግዝ ደልዮ ስርዓት እንተሓለወ እቲ ዘይምግዛሩ ከም ግዝረት ኮይኑ ከም ዝቁፀረሉ ሕግ ብምህላው ድማ ነቲ ብግዝረት ዝምካሕ ግን ካብ ሕጊ አምላኽ ዝረሓቕ ከም ዝፈርዶ እዩ ኣብዚ ዝመረና ዘሎ ማለሲ ኣነ ወዲ ኺዳኔ ኣነ በቃ ወዲ አብርሃም ብምባልካ በቃ ስእልካ አውቶማቲካ ሕጂውን አይሁድ ከም እዮም ዝሓስቡ በቃ ደቅ አብርሃምና ስለዚህ ነህናሲ ኢየሱስ ወላ ሓንቲ ተቀበልናሲ ዘምጣልና ነገር የለን ነህናስ በቃ ደቅ አምላኺና ወረስተ አምላኺና ደቁይና በቃ ሄቨን is ours ከም እዮም ዝብሉ ክሳሕጂ ከም እዮም ዝኣምኑ that's why ኢየሱስ ክርስቶስ ዘይቀበልዎ ሐዋርያ ጳውሎስ ግን ነዚዩ አድሬስ ዝገብር ዘሎ ግዙር ስለዝኾንካ ዝኸውን ነገር የለን ተዘይተገዝረ ከምቲ እግዚአብሔር ዝደልዮ ኮይኑ ከምዚ አንስኻትኩም ምን ሕጂ ብጎይታ አሚና ዝዳዓና ማለት ከምቲ እግዚአብሔር ዝደልዮ ኮይኑ እንድሕር ክነብር ጀሚሩሲ ንዓኻ ወዲ ኺዳን ዝኾንካ بخيدان كتنبر زقباءك جنك أزيت نبر كابت خيدان وتخا زلخا نعها أمودا تغفر دكاي زبلو زلو بنابرو مالتي نقويتها بمخبارو مالتي بهيوتو مالتي نوت بملعاسو قدسان نحنا كو بهيوتنا هنا نسيت أن كنسعرون زقباءنا نعلم كنكوننا زقباءنا جابير مسكن آمين بزربات راي كوينو بر أبز زمن زي بهيوتنا هنا كنكوننا زقباءنا بنبابرانا بزراربانا بعال بيتروسكو نحنا مسكويتا نيرنا إلهم سلز تزاربو يكونن اليوم مسكويتا خمس نورو على ليو زبلو نو نسخة زربا يفلتيو إلاتو بكا نسخة ود مزموري خايلاتو مالسي نايقويتا مخوان ناسي بفرينا خنفلت كنكالالنا فرينا نزام درزي أخمل خلالو اكزابير مسكن يسوس كنچانو كنكالالنا آمين دو قدسان اكزابير چانانا يملسو آمين بفلاي ناي أبز زمن بكا سعبت خرستوس بكا ندك قويتا زحسر نغري بزوح زخون زلو እግዚአብሔር ስሙ የኽብሮ መልሶ አሜን ቅዱሳን አሜን ዶ ስም እግዚአብሔር በአና ይጸረፍ አብዝ ዘመን እዚ ብዝራይ አይሁዳዊ መኳን አይሁዳዊ አይኮነንሞ እታ ብዝራይ አብስጋ ትግበር ግዝረት አይኮነትን ማለት ናሓደ አይሁዳዊ ዝገብሮ ከምቲ ሕግ ክነብር ኮሎ ወይ ከምቲ አምላኽ ዝደልዮ ክነብር ኮሎ ጥራይ ዝብሎ ዘሎ አሜን ዶ ቅዱሳን አይሁዳዊ እንደሕር ኢልካ ናይ ኪዳን ሰቤ እንደሕር ኢልካ ወድ አምላኽ እንደሕር ኢልካ አነ ሰዓብ ክርስቶስ እንደሕር ኢልካ ምባልካ ትርጉም የብሉን ወድ ኺዳን መኳንካ ውሉድ አምላኽ መኳንካ በህይወትካ አሪ ዝብል ዝረይ ነገር የለን እኮ ይዝብሎም ዘሎ ቅዱሳን ትብል አላህ ግን ዝረይ ነገር የለን ትብሎን እትነብሮን አዚዝ ተፈላለየ ነገር ይዝብሎም ዘሎ እግዚአብሔር ለነፍስ ወከፍና በመንፈሱ ገሩ ይርዳአና አሜን ወይታ በነገር ሁሉ ይባረኩም ጸጉ ይብዛሐልኩም ናይሎሚ መጽናዕት መጽሐፍ ቅዱስና አብዚያ አጠጣው ከብለ زمت سامون كنراخبينا ጸሊና ክንውዲና ዳውኩም አልዕሉ